دوستو، اساݙے پاسے ہک گھوٹ پرنیا تے شادی آلی رات گݙا کوں شروع تھیا کھڑا۔ کہیں پکڑ کراہیں تے ہونکوں کنوار دے سامݨے ونڄ کھڑائے۔ ڳالھیں بلا ہیاں، ݙیکھ ایندا حال ایہو ای۔ اوں آکھیا، تیں میکوں شرمندہ کیتے، کیا کیتی؟ ایں نہ کریں ہا، میݙا گلہ کرئی۔ او پیا آہدے لوڑھ نہ مار۔ اوں آکھیا، جݙاں لوڑھی میں پئی مریندی ہاں۔ ہاں جا کل آئی ہیں توں، تیݙے راہیں اساں پراݨیاں سنگتاں چھوڑ ݙیوں ونڄے۔ اوندیاں وی پراݨیاں سنگتاں ہوسن، دوست دیاں، مشتاق بھائی دیاں۔ اللہ اوندی حیاتی بخشے۔ تے اساݙے پاسے ہک کنوار پرنیج ہئی پریں کنوں۔ تے اٹھویں ݙیہاڑے پچھے پئی سس کنے، ہائیں ماسی، اوں آکھیے جی، ہائیں میݙی سس پئی آہدی ہے، فرمائش ہے کہ میݙا گھوٹ کیڑھا ہے؟ اٹھویں ݙیہاڑے پچھدی پئی ہے۔ میݙا پائی کیڑھا ہے؟ اوں چھک کے چاٹی ماری، اوں آکھیا، اتری کل آندی پئی ہیں، پچھݨ پئے ڳئی، میݙا چٹا سر تھیندا پئے، میکوں پتہ کائنی میݙا گھوٹ کیڑھا ہے جی۔ شاید اتفاق ہاؤں وستی ہے جی۔ ہݨ نواں موضوع رکھ گھن۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے، مزہ آئے۔ ہاں، ایویں عام فہم جیڑھا انہیں دوستیں کوں سمجھ آوے۔ حافظ صاحبا، میں امباں کالا چونسہ۔ واہ واہ۔ جیڑھا دیر نال لاہندے۔ میݙی ݙیکھ بھال کرو تے نویں چندر اچ امب کھاؤ۔ میں حیران تھیاں، کل تیکوں رہائے سے، اڄ اے جتنی تیاری تھی ڳئی۔ بہرحال میݙی ہمت ݙیکھ، میں تیݙی کھݙ نہیں کری تھیوݨ ݙتی۔ تے ولا میݙا چھاترا ہی تاں ݙیکھ، تیݙی پوری وستی دے بندے ݙوپہرے کوں میݙے تلے آن سمدن۔ میں حیران تھیاں تیݙی ورائٹی کوں ݙیکھ کراہیں۔ میں ہک مالھی سݙیے، میں پچھے۔ اچھا۔ میں آکھیا ݙیکھ، اے کالا چونسہ ہے؟ اوں آکھیا جی کائنا۔ میں آکھیا ہاں۔ اوں آکھیا اترا لنگڑے دا پئے ویندے۔ اوں تیکوں سچ آکھے، مالھی کوں پتہ لڳدے۔ اے بھرا تیݙے لنگڑے دا پیوند کرا کھڑا ہے۔ ہݨ منڈھ ہک تے ورائٹیاں ݙو۔ واہ واہ۔ اتے کالا چونسہ، ایکوں کھاؤ، جیلے تھک پوو تلے ہی لنگڑے کوں کھاوݨ شروع کر ݙیو۔ میں تیݙے پاسے آلیاں جیڑھیاں امبلیاں ݙٹھین نا، ہاں۔ میکوں وݙی چس آئی ہے۔ میں آکھیے چوٹی آلیاں چنڳیاں ہن تے جیڑھیاں ہیندیاں لڑکیاں کھڑیاں ہن۔ جی، جی۔ میں آکھیے جیڑھیاں ہیندیاں لڑکیاں کھڑیاں ہن، ہاں۔ انہیں کوں ٻا ہتھ چا لاؤ، چت پیلی کیتی آندیاں ہن۔ ادا مالک ہیں میݙے ٻوٹے دا، امب دا مالک توں ہیں یا تیݙے بھرا ہے؟ ہاں۔ توں چوٹیاں دیاں تیں ویچݨین، جیڑھیاں لڑکیاں کھڑیاں ہن، اوہی ویچݨین۔ تے ہݨ تاں رشتے داریں کوں ݙیوݨین۔ میں انہیں کوں آپ استعمال کریساں۔ ہاں؟ آپ استعمال کریساں۔ لڑکیاں کوں؟ جیڑھیاں لڑکیاں کھڑیاں، بھاویں چوٹی آلیاں ہن۔ بھاویں چوٹی آلیاں ہن، انہیں ساریاں کوں۔ ہاں۔ آپ استعمال کرو۔ میں کیا آہدا؟ بہرحال کجھ میں حیران تھینداں۔ جی۔ کل میݙا چھوہر جو چڑھیے، ہاں۔ تیݙے پھل تیݙے تلے آئے پئے ہن۔ ہاں، میں ایویں لوݙا جو آئے، میں کھرݨ پئے ڳیا۔ ہاں، آپ تاں ہتھ نال ملیندا کھڑا ہے۔ ٻورٹا چئی ودا ہامی، میل میل تے وچ سٹیندا رہ ڳیا۔ بھلا میں آکھیا وچیساں ونڄ۔ ٹھیک ہے۔ ہاں۔ چنڳا کیتے۔ کٹھیاں کیتے نہیں وکن۔ ہاں، کمبھا، اے مہاجر وات پٹی کھڑا ہا۔ کیا واسطے؟ مہاجر آکھے، کل ہک ݙو امبلیاں میں اتھاں آن پٹین۔ ہاں۔ اچار دے ݙا ڳیا۔ ٹھیک ہے۔ ہاں، بس جیڑھیاں ہن ساریاں کوں وچ سٹ ݙتے سی، تیل لا تے وچ سٹیندا ڳیا۔ چنڳا کیتے، تساں اچار کھاؤسے۔ تہاݙے مقدر کائنی۔ جیڑھا مٹھا پاسا ہے، او تساں آپ چھوٹے وݙے کھمدے کھڑو، لیکن کھاوݨ دی تمیز کائنی۔ ٻوٹا تاں خدا ݙتے، تتھے تتھے پٹ تے کھمدے ہن، واشا کہیں دا ݙیکھݨ دا کائنی۔ بہرحال کل میں مشورہ کیتے دوستیں نال۔ میں آکھیا ایکوں کیویں پٹوں؟ ہاں۔ اوں آکھیا انہیں بالٹی پاݨی دی رات دا بھر رکھ۔ سچ آکھے۔ پٹ کراہیں تے ہیکوں 1.5 گھنٹہ انہیں وچ سٹی ٻیٹھا رہے۔ او سچ آکھے۔ 1.5 گھنٹہ انہیں ہیکوں وچ سٹی ٻیٹھا رہے، پچھے ٹھر پوسی۔ ایہو طریقہ ہی۔ ݙیکھو ہݨ تمیز سکھے کھڑو۔ میکوں پٹو، بالٹی سٹو، میں ٹھر ونڄاں۔ میکوں چا گھنو، تھوڑا جیہا ہتھ اچ کولا کرو۔ جیلے میں کولا تھی ونڄاں، پچھے چھوٹے وݙے تھوڑے ستے ہوئے چپ ہو پئے۔ آمین۔ کل میں پٹی۔ پٹین امبلیاں تیݙیاں۔ اچھا۔ ہاں وے، چھڑا ہی امبلیاں کوں کھڑا پٹیسی، اے وے وݙے امب تیرے پیو کھا۔ وے ڳالھ سݨ، میں نہ تیݙیاں وݙیاں کوں چھوڑݨے، نہ تیݙیاں نکیاں کوں چھوڑݨے۔ چھوڑ، جیویں خدا منہ تے ݙاڑھی ݙتی، نہ وݙیاں کوں چھوڑ، نہ نکیاں میں ݙوہائیں کوں نہ چھوڑیساں، کیونکہ میں امبلیاں پٹڑیاں۔ پٹو، پٹو۔ ہاں۔ پٹو۔ کل میں ویچݨ ڳیاں، وکیا نہیں۔ ہر گاہک کوں جو کتیاں کوں پٹیندا رہندی۔ گاہکیں کوں پیار نال ہی سݙیم۔ لوکیں دے چار چار ٻوٹے وکن، تیݙی ہک ٻوٹا نہیں وکی۔ 1.5 گھنٹہ منڈی ٻیٹھا رہ ڳیا۔ اچھا۔ 1.5 گھنٹہ منڈی ٻیٹھا رہ ڳیا۔ اچھا۔ کوئی گھنݨ نہیں آیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، نہ گھنسنی۔ اے ٹکیا ہویا ہن نا۔ ثابت ہووݨا، اے کیا وے ڳیا ہووݨا۔ میں انہیں کوں پچھے، گھندے کیوں نہیں وے؟ اڄاں انہیں دی ڳکڑ ݙٹھی ہے سے۔ اچھا۔ انہیں دی اڄاں ڳکڑ تھی، جیݙے وال ہن۔ او سر، بدتمیز جو کہاݨی تو آکھو۔ ہی والے آلی جا کوں چوپو نہ ہی دے وچ رس کھڑی ہے۔ چوپڑ دا پتہ کاݨی بھکا سٹے دے وے۔ ختم۔ اچھا۔ اچھا، کوڑ نہ ماریں، تیری مقصد ہے کہ اے سن تھی ڳئے۔ اے کہیں دے کہیں دے نال رس کھڑی ہے؟ ہاں جی۔ کہیں دے کہیں دے نال رس کھڑی ہے؟ یا ہکا؟ واہ واہ۔ تیری بھکا سٹی ہے۔ ہاں ہاں۔ یا یکے نال رس کھڑی ہے۔ ٹھیک ہے۔ ہاں ہاں۔ ہݨ نواں موضوع رکھ گھن۔ اچھا۔ ہاں، میرا بھرا، میں حیران تھینداں۔ ہاں۔ ہݨ میں تے چلو گزار ویساں۔ ہاں۔ تاں او بکھ مردا کھڑے، گھا دا کوئی انتظام کرو۔ ایسے جو باروں میݙا ہی جتنی کھاوے کپ گھن۔ تیݙے چھوہر کوں میں کہ چاچو ݙاتری کپڑا چا آ۔ اچھا۔ چا اے گھا لجا تے گھن ڳئے۔ اچھا۔ اوں جݨ ݙٹھو، میں کہ چاچا رات پاݨی آ پئے۔ ہاں۔ اے گپے نے۔ میں کہ کیا تھیسی؟ چھوہر تیݙا رووݨ ہی پئے ڳو، میں کہ میں وچ نہیں ونڄݨ ݙیندا۔ میں کہ آخر گھا تے کپݨے۔ میں کہ ٻنے تے کراں تاں کر، وچ میں نہیں ونڄاں۔ اوں سچ آکھے، پاݨی ڈھیر ہا۔ ٻیا ہک چھوہر بھڄدا ہے، میکوں حال آن ݙتے۔ اوں آکھے تیݙے چھوہر چھڑوئے نال زیادتی کیتی ہے۔ میں کہ کیجھی؟ اوں آکھے آپ ٻنے تے آکڑیا کھڑا، چٹی ݙاڑھی والے کولوں مٹھ کھڑا مرویندا۔ میں آکھیا ابا گݙا جے دی گھر کھڑے تھیا، اتنا یہ بھرا مٹھ مریسن۔ عبدالستار، اوں جلے میں رو ݙتے می۔ میں کہیا جݙݨ چیتے ہوݨی دے وݙے جیندے ہوندے ہن، ساکوں مٹھ نہ مارݨی پوندی۔ ہاں تھا، ساݙے وݙے جیندے ہن، تہاکوں مٹھ نہ مارݨا، تہاݙے گھر گݙا چوکھے ٻدھے کھڑے ہن۔ ایہو ہک دان تے۔ ایہو ہک گݙا۔ ساکوں مٹھ کھڑا مرویندے۔ ایہو ہک گݙا ہے۔ ہاں۔ سݨو ہاں، سردی تے زور دی ہے، میݙے گݙا دا بھاݨا ہے وے۔ پہلے اے لا جو تہاݙے اپݨے گھر بھاݨا ہے۔ دوستو، ایویں 5 5 10 10 تہاݙے واسطے کشا کائنی، ایندا چنڳا گزارا بݨ پوسی۔ اللہ تہاݙی سلامت۔ سارے دوست ایویں کھل ہاسے چ ہوندا رہندے، کجھ نہ کجھ ایویں خرچے نال چرچے تھیندن۔